رشتوں کو نہیں بلکہ ان کی رشتوں کو نیلام کیا جا رہا ہے، ان کا قرض تمہارے کندھوں کے اوپر ہے اور کل تمہیں اس چیز کا جواب دینا پڑے گا۔ اور میں اہل غزہ کے لیے چند عربی کے اندر یہ کلمات کہنا چاہتا ہوں جو کہ عبر انٹرنیٹ سیصلون انشاءاللہ، وانا اقول بوضوح واقسم باللہ انکم اسود الامہ، واللہ انتم بطول الامہ، واللہ انتم رفعوا راي الجهاد في سبيل الله، والله نشكركم ونشكركم شكرا جزيلا لأنكم الذين يحافظون بيت المقدس والمسجد الأقصى، وأنتم أسود الأمة، وأنتم جهادكم وسيوفكم سيوفكم، ولهذا أنا أسأل الله عز وجل أن يؤيدكم وأعانكم، وأنا أقول بعمق قلوبنا في أهل فلسطينيين، وأنا أقول بوضوح والله وأنا أقسم بالله في عمق القلوب، أنا أقول أنكم بطول الأمة، وأنكم أسود الأمة، وأنكم رفعوا راية الجهاد، والله أعراضكم أعراضنا، والله أنفسكم أنفسنا، ودماؤكم دماؤنا، لأن الله عز وجل يقول في القرآن المجيد إنما المؤمنون إخوة، ونبينا صلى الله عليه وسلم كذلك قال المسلم أخو المسلم، أعانكم الله ويسركم، اللهم عليك باليهود الغاصبين، اللهم عليك باليهود الملعونين والغاصبين، اللهم أهلك الظالمين بالظالمين، اللهم انصر المسلمين في غزة، اللهم انصر المسلمين المجاهدين في فلسطين وفي كل مكان، وبارك الله فيكم وجزاكم الله خير وأحسن الجزاء۔ ماشاءاللہ، جزاک اللہ۔ یہ پیچھے بھائی دائرہ کھلا کر دیں، روڈ بند کر دیں۔ خیر 2 منٹ آخری خطاب ہونے والا ہے امیر محترم کے خطاب کے بعد جس کو آگ لگائیں گے۔ نعرہ تکبیر، نعرہ تکبیر، سبیلنا سبیلنا۔